قرب ڪوري مان گذر ٿيو. قرب ڪوري مان گذر ٿيو، ڄام شوري مان گذر ٿيو. خيال آيو ڪاش هتڙي مان بگهاري پل وڃان ها. سوچ لوجو ڇو نه آئين زندگيء جا خواب ميڙڻ. سوچ لوجو ڇو نه آئين زندگيء جا خواب ميڙڻ. آس جاڳي ڪا پراڻيء جيء به ويٺو هو جهيڙڻ. آس جاڳي ڪا پراڻيء جيء به ويٺو هو جهيڙڻ. پر هيء حقيقت هئي پيارا. پر هيء حقيقت هئي پيارا، پاڻ هئاسين حال هاري. پاڻ هئاسين حال هاري، پيء پالڻ ۾ پگهرو، گهر جو پورو بار باري. نيٺ ننڍڙا جوان ٿياسين. نيٺ ننڍڙا جوان ٿياسين، بس رڳو اسڪول وياسين. بس رڳو اسڪول وياسين، دل جي دنيا ۾ هزارين. دل جي دنيا ۾ هزارين خواب هوندا هئا مگر پاڻ ڊاهي پاڻ کي. پاڻ ڊاهي پاڻ کي پو ڪون هوندي هئي خبر. بس پڙهائيء جو سفر اسڪول تائين محدود هو، ڪنهن وڏي تدريس تائين پنهنجو پهچڻ ڏور هو. بس سي اي ڪاليج وئين، بس سي اي ڪاليج وئين، يونيورسٽيون پاڻ لئي. خواب هو جيڪو سدائين، خواب هو جيڪو سدائين، خواب ٿي گذري ويو. ڄام شورا، ڄام شورا، ڪاش توڏي مان اچان ها. ڄام شورا ڄام شورا ڪاش توڏي مان اچان ها. آس ميڙي ٿيڙ کائي سڏڪندو ۽ سسڪندو ڄام شوري کان لنگهيو هان، قرب ڪوري کان لنگهيو هان، ڄام شوري کان لنگهيو هان. شاعر امداد سولنگي ۽ آئون آهيان توهان جي ڀيڻ سورٺ لغاري. منهنجو هيء چينل سورٺ لغاري سبڪرائب ڪرڻ نه وسارجو.